jecelinin oo tuug mariyay oo madoobayay oo qaa'in ah oo ilaahay aan ka baqayn baatay ilaahay aan ka baqayn iyo maalinta yowmal qiyam war dadka guryaha dawladda hantidaan qaranka waa la wada leeyahay wiilkan isa general wadanka u shaqeeyay buu ah shalay nimankii ku raacay godorta ku galay buu kamid ah war maxaad ku dishay wiilka iyo wiilashiisa maxaad ku dishay والرجستر كات سيبوت سريسا والله أو بالله إن تلقو قد أفينين قبل قبل هذا الضيس الصومالي وين أي سكان قضية شرير وين أطالة معنا وقضية أمد الصومالي يضا من عاو أطالة والمحال نقول دي لويلة سيدا والمحال دل كي يضد كلهم قبيا الله بابي إنايا أضاي قير مسؤول أو سياسة ودي أقول أن ضد نمع أكيد عن لهين بعد الكلور دي مركزة وحلقات دادي إنايا هبل سانو أما أهين التوغة توغة نصيباتين أن إلهي كبقيرين قائل الودن بعد ودتين منافقين بعد ودتين عيال ير يرد على شوط الشقيستا او امارات ولا حتى السياره الدقيه ضدك كصد البطان والاقرم ينا كبقي دي مالتي يوم القيامه وانا امارات مدلك نلي هو يلا دي ضفارتي نشاوسي امارات مدلك يقوليه قول يا يجي امارات ما حكيري ورما حاول كان اسلامات لو ويرري ما حد اللي يرد على ميسو جوقت لو ديني والمحادثة كلو بابي إريا ورادي كل يد جالسين عيال كلو جوايا ورادي كي إيدر أقولكش أنت لو قلت كلو جوايا ورادو أنت لو سمر يا فريستا ولا إيه راح الله ما هذا لا تكلم ورا الله ما اللي ما تكلم ما يصير توك قائنا أه أو قائن الود أنا هاتهاي أن إلهي نكبقيني رسول احترام منا عن الحين يا مالت يوم القيامة والمحادثة كلو قدري والمحاولة شال لو قدري إسلامين warmaanka intaalka lagu dhigay wadanka u soo shaqeeyo generalka ah saaka xabsiga uu ku mutaystay in la geeyo maxuu ku mutaystay miyey shay ka taasi shiqo iimaanka laga qaadi anaga kursi inta noogu fariisatay hay saaka ay dhigin nin balaay ka dhacday eh maxaa dadkan lagu dilay warsooy maxaa kuliyada jaalasi dadka loogu baabiyay war maxaa wiilasha xawaale loo baabiyay war maxaa hoteelada loo baabiyay war inta ba dawladda imaaraad dawlad la yiraahdaan lagu guureysa عالم كان أجا أشكتورينا أو إلهي بان أجا أشكتورينا أو حسن أو توق بين على أه أو قائن أه أو ويلسي يدا مالي والبلين يا وعدي إيما كالله كا قاديو إبدا إيا عريو كما ديقانو قبرك إلهي كو عريليه والمحادد كان قريو هذا كنت بطنقي ما قريو هذا أدوه لهذا عالم كسو مالي هذا ننمو دليه يهي والأفر هدير ودنك وحي يا الله نن أدلق دي ودنك واكو ديقي لأيه وردتك هاللينينا imaraad xumo ay ay dalaa inta meel digatay ala shaq u shaqaysta ay keensadeen buu dalkii iyo dadkii baabi iraya waa kaas waa xasan sheekh waxa ma tan soo tuuray adaga alla cada ma tisna tisnaay tuuga wada arurta wada maariyaan oo mafia oo isku wada timid ar shuto ar adiga iyo liban cali yarow ar xukuma ar waa la isku wada joogaa xaray xaraantoodu isku tiin xadadka lagu dilaya war dawlad nima haykalkeedu waa kan nuteen cid caawa dawlad aad u tihiin lama arko wallaahi baynan intaa in la eg ah ee dawladnimo wax aad ka taqaanaan aan la arag wallaahi aniga halkaa ka tiro ragle baa dawladnimada iyo xuquuqul insaanka iyo dadku inay wada noolaadaan in la rabo naagta u baar waa aniga idinka dawlad aqoonyaysan hal xabo ood saaka aad la joogtaan lama arko maxaa lagu dilay wiilashaad islaamanta gurigooda loogu tagay war maxaa lagu dilay kuwii kuliyada jaalisiyaad war ma waxaa lagu dilay ciyaalkii xawaadlo inta shabaab la soo dagaalama ayagoo dhaawac maxaa dadka lagu dilay xasan maxaa dadka lagu dilay xasan maryaan halow xasan maryaan tuug xasan tuug maxaa dadka lagu dilay ii sheeg maxaa dadka lagu dilay iimaanka alla kaa qaadiya maxaa dadka lagu dilay maxaa dadka guryahooda u baacbaacsanaysaan mid alla idinka ma reebay adinkii afarta duuflaalo dhuso mareeb kula fadhidee war maxaa dadka guryahooda kugu diray warmiya adan alla iyo rasuul iyo maalin yowm alqiyaama nin rumeeya aadan ahayn war dadka lama siri karo ilaahay lama siri karo rabbiga khaaliqu raxmaanka lama siri karo war maxaa dadkan lagu dilaa maalin walba dadkan loo dilaa maxaa loo dilaa ninkaana ninkii shalay adiga kula socduu ahaa aawo cabdifataax inkasuu se waxbana qaba gari jareer weyne ayagaaba isaakradaba afarta xabe u jirta dawladdana waa jaatuusiin sida kuwa iyagoo kale waxaad dadkan ku dirsa dadkan maxaad ku dishay xasan maryaan halow maxaad dadkan ku dishay soo sheeg maxaad dadkan lagu dilay kaama saarayso ummadaha ilaahay oo dhan waa ku wada jiraan siyaasa afar warka ku sheegay wuxuu yiri wadanka dawlad ma leh ninka ninkii dadkiisa kala celila qola bm saas loogu garaacayo war ka jooga ma dhihi kartid
ما كان إلين كرتيد ضد نما مال العاور بلصم ربك اللي كعك صارتي إيه أي معرض إناد مقارنة مقدشة أنت ما نحوينا عبقا إنك تضدك أول حسوقه ورعاو الدولة دني مدو عاو الدولة دني مدو حقي كاجرتا الدولة دني مدو هدي كيسل أدقا كنت عقر سنة أدعاو الدليسين هدي هو يدو كنت عقر سنة تقول غادا أبر برنيسين وحقات شوغان ومدك الحقات شوغان إبليس يو مصير سنة وحو كاب عريسية اللي قروهي عاوي عاوة داد وحاقو قال يا ردرن قوة إبدا يدعا أو ماضي حسن إنو ولاك الدنيا دا مقع يدو وحو يقول نعبيا در الدن كدر وحو يقول نعبيا قوة إساقنا قوة إساقنا ويل كان ماتشارتين كرسي وقفت ليو باي روان إن إنت لقا قادة أيها يكو فريستا والله داد كدو سمرير جوغا والله وقود دوال معبتيا دا إيو با إيسا اغا ورقا يقول نيجيا إنه كرسيكاس حير إلاليا قرن كأيو أرديان لكن حرام باي إذي كتاي إنه إنه قادن إنه حرام توقع يا أروتو سواش قطكتو ميلو البأنعونا أعاوي سيركي ماليد إدي لاي بأو إليسين وامحي واحد ساوى دا شقطكا وادج أغا قسكاو قاتشا دا ورني ما كيني اللي دي لاي مدونتين ورني ما كيني بابئيو أنو قوي مدونتين ورويلة سيدي كل يد جالسي أنو بابئيو مدونتين والله ويلقي حسنا وناك تكاهرين وعنقر هدا عد عدو كلا ويلقان إنه ويلقي نافي ديدي ورويلة سيدي اللي قوي أولا بابئيي أو كل يد جالسي أنو قلي يا كادلي وركوي أولا بابئي محمدتك كو بابئي حسن نا غفرمنت الدولة معهن حكومة مجرته وحكومة اللي يرى الصومالية أي لدى مجرته موريان توغو بليلقو أفر نو إسكو إدعا إسكو هايب أي أفر كلو أي وطان إنتا ساميش إسكو تيمي توغو توغو نشاي وضا موريان أها وضا عرورتي ورمعا دتا حالة كدشين محاد هو يويكا كو قبل ميسين شاك حسنو لبدا تقود بلا يموف إيا مافك عادك تان ألا كو ويدية محاد دتا كدشي حالة محاد كدشي قريقا شاكا وحالة محاد كو جايي مصيبة يا هاي محكمة لاك وقصعدها والله يا تنو تك والسي ساريا إناد انسوري ديسي او تشرير وين إنا إليين أدكو انسوري ديسي والله ملكس تغراقا سان لو قريب باي إيميل هاي إناد تشرير نما أدعاو أد قريود وقود دادتي أد إمارات لسو كاستي كل الدلين عرشو تعر أدقى إيا الليبان علي يرو عر توقى يا هاي توقى ذو نصو على الله عمالي ويرثكي وصي وحيد المالي عر عر فرسار عر نيك الله إذي كاري حرايا يتوقع دعو كرب شنكي اللالوشك قاتو ضبق يدو أي نسموه قصع دارو حاران تقريو ذي قيست إلهي با إذي كقبر يأينا إنان عرفن قريا أت نستان حولا أمد أت كنستان إنا إنان عرفن بان إلهي إذي ويدي عرشوته عر أدق إيا ليبان علي يرو أيهو أيهودو ليبان علي يرو إلما أدق كوات أدق ردو آيد بان لقو قوح إسكول بلوتي باشي محيئين كل يدي جالسيان ميات كهذا الشيء اوي كقدر كاد كقال للايدين ساكن ميت ادو اد ابتي اوتاي بعد انت وراك صحيح اذن بالي خير الى اليا قرنك بري على كايو ير خير الى اليا قرنك دو سمري بالي لا سو هاغ ويلا شاس ان لدلو دو سمري بالي لا سو هاغ حسن فارق با اوغور حسن بلداننا حسن قري قري بوبي حسن قبور فكتي حسن ناغ قدي حسن حي اي دوري فيلكو كادي اودغا توغا اي قائنك اي فيلدا انت كتغي با كوكا اد نينك عاوي ويلشاس ان لديلا اي اب يو يليد حي ور مخا لوغو ددك لوغو ديليا لوغو خليا ور مخا لو ديليا ددكو ميسن مواطنين اهين ور والله بان كو دارتي ا اني سبيس جيرر وينه كلي او اوليني سومالي وينو دري عا وتالا نف يا مال وخا ليا انو قارانك وا لا بخينيا ويلا سودا اني قوريا انت قاتان دكدا اد كسارن اد ودا ديلان والله او بالله او تالله قارانك لديبيا هيا دي واتساب حد كو ديلان سان ددك غريود او تغي سان مغريغا ددك كخيتان مسعيدي على كا ددك كخيتان حارايا حارات بسو ودا توغدا او ان حشورينين هل عيد او ارانيا ورما حد كرتان بيس جرير ويلي ولقد حبط ايدين مقادر او ايدين مدلين او خولين ما دحين او غريين ما يصدعين ور غريغا خنكا او كجرا ويلكا او كجرو بعد او قدبا تكتين سو جرير غريغان او نولان كلا جرير موسو ودنك حق لاين ميوسن على كبروغا او سجرير واخ كينين هويدي وسه واكا سا عقل غودا ما تغيسو ودا توريان عقل اي مسخ اني سلاي وا كواسا ان جرير تل دلا اني رالي كا ودا يين عذابت الله إذا كفقايا إلهي يبان كبر يا بلايا إذا قريبا قصان الله إذا ويدي لي محال قد الويل كإسلامين ويلا سيسا محال قد لي محال خابسيق اللي قد جاي هارت كين وصا
وحصل يقول ما حوينا ما حوينا ويلك على حرارة تجوا وحن كل ما يدز وذاك أنت كقريب قال السؤال شو يديري ما حصل كلا سؤال اللي ويديا نكان يقول كان جرير كا قول يا سعود دقنان كرا إلا السفارة دي إمارات كا والله كقريب قال شيء أنت الله وعي والله أو بالله يبون سمرب على إيجا صوشيكي إن كرسي عاد ربطان نمكا إساق وحما يبون سمرب أي كوكو القليين أي كوكو القليين ويل كان كرسي جوغا سلابان آه إن لقي قادو كرسي قال لقي قادو بيكل قد بون سمرب وضفانيا الرائي اللي بعبان كاقيم قلينا بعدون كما قيم قليساني توغوين على شوكو شقيستيالاتين حران حران ونصنا لكن ناك تال كان إذي فان إذا وانيقا إدا إدا يا حبابي إننا إدا إدا يا حبابي إننا ماشي الله إذي كتير أقاد والله حسن منك الله الصعود ودك وقلنا عبيو الدلاء واركيو الساكة ما قعد دلات بقى لما قسين كريدي وحسن ضد ايقو ايان در ويل كان جرير كان محاق ويلش عن جرير تار لو قلتك قلو يوضو لو قلتك او لو قلتك كواس او ميران متاقة توريا باق قبر رسيس لماذا قبا هو يدي وص كواس موجه دا ميس كجرة بعد رسيس لماذا قبل إن شرير لوضع ما شرير بقى قرقا دقناك العري من شرير قرقا دقناك الكل شرير تمحاد عسو دلك دلك حقه كل ماء ودلك الدين طيب دلك موح كل سماء أرلي أرلي بان علي ربو أرلي بان علي ربو أر ويلك تنبس باسو تنبس وينه انت لقو كان عرتوغو ايو ايو مالين adiga iyo shuute midkeenna ilaahay ka baqiba ilaahay si waxa waydiinaya guriyaha haaraanta aad ku dhisaysaan iyo ilmaha haaraanta ah ee aad balaysaan masiiba idinka gasaan alle idii waydiin war waa maxay waxaan aan xishoonayno yaxyaxaynin war maxaa beeshaan idinku dira aan galanaynin war ilaahay taqwadiisana waa la wada siman yahay dalka iyo dadkana waa la wada leeyahay beesha jaran weyna in la dilana xaq ma ahan أنا وساكي بسيرة بعرك إيشك بدك إيشك قوة سلامان ما شو تجوا سرّوا تكداية تجوا سرّوا داية الليين الله دويا سرّوا ويل كاس سلامان ما شو تجوا ما شرتين إسكداية وأجاي قوة بدر إساق دم الساق أنقريسا ساق أنقريسا أمل والبرن فقلا إلى أيك تدار إلى أفضل يا مسم رب وأن أجاي لكن سرّوا ويل كاس إسكداية أنا وساكي لترى أو هذا وقول تكتانا والله من كوينين سلكوا النهارين تاع أو مصمر رفض يأكل إنا صناعينه على شو دوسه وده شقتكي توجد أو إسكت من ماريان تاع وريان قال أوجي أو أذكي تاجي مصمر رفض يتوج أيو قائم كأيو دف كم ساكن تاع بركي قريه ده قلنا عي والله وحي هو بحمر يا الله لقولي إيه وحي السفارة دعونا إمارات يا الله حلا قرقة ويل كاسل سقوك يا رب سأوب كيسيل تشيتي مركز